هڪڙو همراهه هيو، پوء شينهن ان جي پويان لڳس. اچي شينهن ڀڄائيس، پوء ٻي ڪا واهه ڪانه ڏٺئين، ڏٺئين ته هڪڙو کوهه آ. هن چيو ڀلا کوهه ۾ وڃان شينهن کان بچان. کوهه ۾ جو لٿو ته واسينگ نانگ اندر ويٺو آ. ٻاهر ٿو نڪري ته شينهن ٿو کائيس، کوهه ۾ ٿو وڃي ته نانگ ٿو پٽيس. پوء کوهه جي ڪپ ۾ گاهه هيو، ڊڀ هيا. هن چيو ڀلا انهن کي چنبڙي بيهان، شينهن وڃي ته پوء ٻاهر نڪري. پوء انهن ڊڀن ۾ گاهه ۾ هٿ وڌي لڙڪي پيو ته ٻه ڪوئا نڪتا، هڪڙو ڪارو ڪوئو ٻيو اڇو ڪوئو. جنهن گاهه ۾ هن جو هٿ هيو، انهي گاهه کي پيا ٽڪين. هن همراهه وري شينهن ڏي به توجه نه ڪيو، نانگ کي به نه ڏٺئين، انهن ڪوئن کي به نه ڏٺئين. وري اتي کوهه ۾ سر ۾ ماکي ويٺي هئي، وري ڦوڪون ڏئي ماکي پيو چٽي. هاڻي مان توهان کان پڇان ٿو، اهو بچندو؟ اهو ته ڄاڻ برباد ٿي ويو. ٻاهر به موت، هيٺ به موت. جنهن گاهه ۾ هٿ اٿس ان کي ڪوئا پيا ٿا ٽڪين. ته ياد رکو مسلمانو، توهان ۽ اسان جي پويان به هڪڙو شينهن لڳل اٿو جنهن جو نالو اٿو عزرائيل. رات ڏينهن اسان جي پويان آهي ۽ جنهن کوهه ڏي اسان ڀڄون ٿا ان کوهه جو نالو قبر اٿو. ته ڪيئي جوان ستا پيا آهن. ان ۾ نانگ بلائون وڇون ويٺا آهن ۽ اهو گاهه جنهن ۾ توهان ۽ اسان جا ٻئي هٿ آهن اها زندگي اٿو. ۽ اهي ڪوئا، هڪڙو اڇو ڪوئو ٻيو ڪارو ڪوئو، اهي رات ۽ ڏينهن آهن جيڪي اسان جي زندگي کي پيا ٿا کائن. مان توهان کان پڇان ٿو ڪلهوڪو ڏينهن وري ايندو؟ ڀلا اڄ جيڪو گذريو اهو واپس ايندو؟ ۽ ڪلهوڪو ڏينهن اڄوڪي ڏينهن کان ڀلو هيو ۽ اڄ جيڪو ڏينهن گذريو اهو سڀاڻي کان ڀلو اٿو. تنهنجي ڪري اسان جا وڏڙا ڀلا، ڀلي جاهل هيا پر ڀلا. ڇو ته نبي سائين فرمايو خير القرون قرني، ڀلي ۾ ڀلو زمانو مان محمد جو زمانو آ. ثم الذين يلونهم پوء جيڪو ان کي ويجهو، ثم الذين يلونهم پوء جيڪو ان کي ويجهو. جيترو نبي سائين جي زماني کان دوري ٿيندي ويندي ايتريون برڪتون ختم ٿينديون. هڪ ڪراڙي مائي پوء حلوو وڪڻندي، پوء سڄر حلوو سستو، پاروٿو حلوو مهانگو. ماڻهن چيس امان چري ٿي آ ڇا جو سڄر حلوو سستو ٿيندي پاروٿو حلوو مهانگو. ڪراڙي چيو مان چري ڪانه آ چريا توهان هو. امان ڪيئن؟ چئين بابا هي جيڪو سڄر حلوو آ، اهو منهنجي سهڻي نبي جي زماني کان پري آ، تنهنجي ڪري هن ۾ برڪت ٿوري آ ته قيمت به هن جي ٿوري آ. ۽ هي جيڪو ڪلهوڪو پاروٿو حلوو آ، اهو منهنجي محبوب محمد مصطفيٰ جي زماني کي ويجهو آ، ان جي ڪري ان ۾ برڪت گهڻي آ، تنهنجي ڪري قيمت به ان جي گهڻي رکي. سو بابا اڳي برڪت گهڻي هئي يا هاڻي؟ اڳڙي اڳي هڪ ڪمائيندو هو 10 کائيندا ها. خرار ان جو لهندو هو، سڄو سال پيو هلندو هو، شاديون غميون به ٿينديون هيون، لٽا ڪپڙا، اوطاقون به مهمانن سان ڀريون پيون هونديون هيون. کير جون چوريون ڀرجي اينديون هيون، مکڻ جا چاڻا ايندا ها. هاڻي اوطاقون ويران ٿيون، ڪتا ويٺا آهن اوطاقن ۾. مان توهان کان پڇان ٿو اها برڪت آهي؟